يالله بلغنا شهر رمضان المبارك، يالله بلغنا شهر رمضان المبارك، الشهر العظيم وفيه أنزل أعظم كتاب، شهر رحمة وغفران وعتق العبادة، راجين العفو منك يالله في يوم الحساب. شهر رحمة وغفران وعتق العبادة، راجين العفو منك يالله في يوم الحساب. اغنم الشهر يا صاح فيه حسناتك تبارك، اغنم الشهر يا صاح فيه حسناتك تبارك، وادعي لعل الدعاء في لياليه تستجاب، وزاور أرحامك واحسن إلى جارك، كم شخص قد صام معنا واليوم اتوفى وغاب، وزاور أرحامك واحسن إلى جارك، كم شخص قد صام معنا واليوم اتوفى وغاب.